سنگت، پہلے معذرت چاہنداں کہ رات ویڈیو اپلوڈ کینی تھئی، تے لال خان وی باقی دوست وی کمنٹ کیتی پن ویڈیو کینی آئی۔ دوستو، تھوڑا جیہاں ایویں مصروف ہاسے، ولا تھوڑا جیہاں ایویں عید دے ݙینہواراں نیڑے لڳے ودے ہن۔ اچھا دوستو، ڳالھ اے پئے کریندے سے کہ عید سویرے ہے یا ٻئے ݙینہوار ہے۔ تے کافی لوگ جیڑھے نا، میں رابطہ کیتے دوستیں نال، واٹس ایپ تے، میسنجر تے، سارے دوست ایویں آہدے پن کہ عید سویرے وے، لیکن کجھ آہدے پن کہ سویرے کینی، ٻئے ݙینہوار ہے، یعنی کہ منگل دا ہے۔ ہݨ پتہ نہیں لڳدا یار، کافی زندگی دے وچ عیداں ایہو جیہاں ہن نا، اچانک رات دے 9، 10، 11 وڄے پتہ لڳدا بھئی سویرے عید ہے۔ او بندہ تیاری دے وچ وی کائنا ہوندا۔ ہݨ وی اکثرا دوست ڄݨ تیاری دے وچ وی کائنی، اساں وی تیاری دے وچ کائن سے، ڄݨ تک ݙیہدے پئے ہو وال، اے ݙاڑھی بالکل سیٹنگ کوئن سے کروائی۔ میں صرف کپڑیاں دا جوڑا وی کل درزی کوں ݙتے، شالا او وی سویج ونڄے، اساں تاں منگل دا سمجھی پئے ہاسے۔ تے اچھا، سارے دوستیں کوں عید سنوار دا تھیوے یا منگل دا تھیوے، تاں ساریاں دوستیں کوں ایڈوانس میݙی طرفوں ڈھڳ ڈھڳ عید مبارک تھی ڳئی۔ تے خاص کر جیڑھے اوندے وچوں ہن نا پردیسی سارے بھرا ہن نا، انہیں کوں سپیشل میݙی طرفوں عید مبارک تھی ڳئی۔ اللہ تعالیٰ ساریاں پردیسیاں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے یار۔ او وطن تے ہووے نا، عید کرے نا، ہر بندے دا دل آہدے کہ اساں وطن تے ہووں ہا، بھیݨیں بھراویں دے وچ، رشتے داریں دے وچ، دوستیں دے وچ، اپݨے علاقے، اپݨی وستی دے وچ عید نماز کروں ہا، دوستیں دے نال گپ شپ لاؤں ہا۔ دوستو، عید دا مزہ وی اتھائیں آندے نا، اپݨے آبائی گھر ونڄ کے بندہ جیلے عید کریندے نا۔ کافی لوگ ہوندن جیڑھے شہریں دی طرف ویندن تے لیکن عید او اپݨے وطن تے آبائی گاؤں کریندن، کیونکہ اتھاں دا مزہ ٻیا ہوندے، اپݨے علاقے دا عید مناوݨ دا، اپݨے رشتے داریں دے وچ، اپݨے دوستیں دے وچ۔ اوہدے عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی، عید تے گزر ویندی ہے دیس دے وچ وی، پردیس دے وچ وی، لیکن اپݨے دے وچ عید گزرݨ دا مزہ ٻیا ہوندے۔ تے اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ تے میں وی ایویں سوچی پیاں کہ عید سویرے وے، لیکن ݙیکھوں سویرے تھیندی ہے یا ٻئی سویرے تھیندی ہے، ول رابطے دے وچ ہیسے پئے۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ اگر ٹائم ملسی تاں ویڈیو اپلوڈ کریسوں عید آلی رات، ورنہ معذرت کریسوں، ہو سڳدے لائیو ہی آ ونڄوں عید آلی رات۔ تے ہک دوست میسج کیتی پیا، تقریباً کمنٹ کیتی پیا، کھوسہ ہے چوٹی زرین دا۔ او آہدا پیا، بھائی جان، ساکوں چوٹی زرین دی جیڑھی عید گاہ ہے نا، او عید نماز ݙکھاݨی۔ بھیا، میں تہاکوں اپݨے علاقے دی ویڈیو بݨیساں، کیونکہ میں اݙے نمی ونڄ سڳدا چوٹی زرین، کیونکہ ہر بندہ دی خواہش تے خوشی او ہوندی ہے کہ میں اپݨے علاقے، اپݨی وستی دے وچ، جیویں میں تہاکوں ݙس ڳیاں کہ اپݨے دوستیں دے نال عید نماز پڑھاں، تے اتھاں میں نمی ونڄ سڳدا۔ کوشش کریساں کہ جیڑھا عید آلا ݙینہوار ہوسی نا، میں عید آلا ݙینہوار جتھاں جتھاں ودا رہساں، جو جو کجھ کریساں، او ساری ویڈیو بݨیساں، تہاݙے نال شیئر کریساں۔ تے ہوسی اپݨے علاقے دی ترتیب دی ویڈیو بݨا کے میں تہاݙے نال شیئر کریساں اور تساں ݙیکھسو انشاءاللہ مزیدار ویڈیو ہوسی۔ اور اپݨے علاقے دے وچ دوستیں دے نال اور احبابیں دے نال جیویں عید منیندی ہے یا جیویں اساں او عید دا ݙینہوار ہوندے نا، ساݙا اصول ہوندے کہ اساں جیڑھا نہیں کہ عید آلے ݙینہوار کتھائیں وی اساں مقصد ہے گھمݨ پھرݨ نہیں سے ویندے۔ عید آلے ݙینہوار، یعنی کہ عید دے اساں ولدے ݙینہوار پچھے ویندے سے، کیونکہ پہلا ݙینہہ بندہ گھر ٹھیک۔